लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। اسلام عليڪم مان آهيان مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائيڪ ڪيو، سبسڪرائب ڪيو، شيئر ڪيو، نئين وڊيو جي نوٽيفڪيشن لاء بيل آئيڪن کي ضرور ڪلڪ ڪيو جيئن نئين وڊيو جي نوٽيفڪيشن توهان تائين پڄي سگهي. منهنجي پياري دوست دبئي ايلين کان عبدل غني ڪنڊاڻي، يار محمد مهر پنهنجي پيارن دوستن ڏي سلام موڪلي رهيو آ. وسيم مهر ڏي، نصير مهر ڏي، ڳوٺ جمال مهر، ڪاري چن لڳ ۽ انشاء الله هي سلام ضرور پيارن دوستن تاڻي پڄندا ۽ منهنجي وڊيو کي لائڪ ڪجو، سبسڪرائب ڪجو ۽ شيئر ضرور ڪجو ۽ هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف. ملاکڙي جي ٻئي حصي جي طرف. ڳالهه چند هئا. هر پهلوان سان مقابلا. پهلوان شهباز شيدي قدردان ٿيو. تگڙ جي ڀلي مل ماري آ. ڪير به اي خير صاحب کي ڪونه ٿو ماري. واه پهلوان واه. پيارو پهلوان آ مولا جو قسم. اهڙن ئي پهلوانن کي الله پاڪ هي پهلوانيون بخشيون آهن. هي سهڻا پهلوان. خصوصن آئون خاص ڪري لالا رحيم الله چوندو ته هي پهلوان ئي اهڙو آ. مون الله جو قسم توهان خوش نصيب آهيو ته لالا رحيم جهڙو پهلوان توهان ڏي ٿو ٻيو سال ٿيو آهي اچي. پهلوان ميان شهباز شيدي شريف اويس واه واه مري اويس. علائقي کي پهلوان هلايو اڄ فائنل آهي اڃا بل محمد شريف جا ٿيا آهن اڃا ٻيا بل نه ٿيا آهن اهي به ٿيندا. هاڻ پهچي آيو وڏيرو محمد دائود لاکو. پهچي آيو وڏيرو محمد دائود لاکو. لاکن ۾ انتهائي معتبر محترم جناب وڏيرو محمد دائود لاکو صاحب. ستو قابلو شهباز شيدي. شهباز شيدي شريف. هاڻ پهچي آيو وڏيرو محمد دائود لاکو. سهڻو پهلوان اچي، اچي گل بهار، اچي چانڊيو. عابد پاڻي پيارجي ڀائو غلام صاحب. پهلوان شهباز شيدي. ميان شهباز شيدي. وري ملاکڙو ڏسجو يوٽيوب تي. مقابلا سخت لاڀ آهن. سائين محبوب صاحب جي مهربانيون. محبوب علي ٻگهي صاحب جي مهربانيون. واه پهلوان واه. چني سرڪار ٻگهيو. خدا ڪندو ته پير ۾ ڪنڊو لڳي ويو. واه واه ري واه. واه ري شهباز واه. چيم علي تون اهو ڏسي آ تين. سائين نصير صاحب پهچي پيو. آء جي سائين بشير ميمڻ صاحب جو برادر اسان جو ايم پي اي جو اميدوار سائين نصير ميمڻ صاحب چند لمحن ۾ هتي پهچڻ وارا آهن. محترم جناب نصير احمد ميمڻ صاحب. هاڻ اچي پهلوان صفدر عالماڻي نوشهرو ۽ ملهار شيدي ضلعو مٽياري. واه پهلوان واه. انعام ريو پهلوان شهباز کي انعام ريو گل بهار چانڊيو گل بهار چانڊيو ۽ پهلوان نعيم شيدي. احمد علي ٻگهيو صاحب سان اعلان رکيو ٻگهيو ٻگهيا تمام معتبر آفيسر آهن سائين پروفيسر. سائين بخش خاص ڪي لي بلاء 100 روپيا نئين مدي رئيس علي احمد نظاماڻي رئيس جي پوري ٽيم هر سال ڊوٽي ڏيندي آهي. واه پهلوان واه سخت مقابلو. هن کان پوء تياري ڪندو خان صاحب سهڻو شهزاده پهلوان لالا رحيم پٺاڻ حسيني پهلوان راحت دگل واه پهلوان نعيم شيدي رئيس محمد نواز نظاماڻي ماما ڦوٽو واه پهلوان واه پهلوان نعيم شيدي بل 100 روپيا بس چانڊيا بس چانڊيا بس او چانڊيا چانڊيا بس. لا اله الا الله. ملهار سنڌي ۽ پهلوان عالماڻي معشوق علي لاکي جو. وحيد عمراڻي ۽ ان سان گڏ آهي دانيال ملاح. هي لطيف سرڪار کان پهتا آهن ڀٽ شاهه کان. اسان موسٽ welcome ٿا ڪچون سائين وحيد عمراڻي ۽ دانيال ملاح صاحب کي. پهلوان ملاح رشيدي ڀلي جوڙي آهي. 900 رابل واه صفدر عالماڻي واه واه صفدر عالماڻي واه. آء جي سائين بشير ميمڻ صاحب جو برادر. ڪراچي کان ئي پهتا دوست باقاعده هي ملاکڙو سڄو رڪارڊ ڪري وري تان يوٽيوب تي ڏسو سنڌي ملاکڙا ڏسو ته ڪامل شاهجهانيان جو ميلو اچي ويندو هي سڄيون يادون وري اتي ڏسجو يوٽيوب تي ڏسجو ڪامل شاهه جو ميلو هي اسان جو دوست آهي مير حسن سولنگي فرام ڪراچي. هوشو لاکي جو بل سو رپيا، ضمير شيدي تي بل ٿي ويو آهي 800 رپيا. هيڏانهن سوڍو جوڻيجو جو شمن ڊکڻ واه پهلوان واه پهلوان ضمير سولنگي واه خان صاحب واه واه لالا رحيم پٺاڻ واه. بل وڌايو بل گهٽ آهي واه پهلوان واه ضمير. سولنگي لاڙڪاڻو گني شيدي هڻ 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 سولنگي هڻ هڻ سولنگي جي پنهنجي پيء جو پٽ هن هڻ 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 آيو هي پلاند وٺڻ وري ڇڏيندو هڻ بل کڻي ويو 800 رپيا ضمير سولنگي لاڙڪاڻو هاڻ هڻ عالماڻي کي انعام ڏيو پهلوان ملن کي سڃاڻو ته عالماڻي پهلوان آ پهلوان لالا رحيم پٺاڻ. ادا هي مولا بخش پاڻو ٿي آيو آهي چوندو پهريون نمبر جوڙي آ. لالا جاڳيا جاڳيا جاجا لاڳيا لالا جاڳيا هاڻ پٺاڻ آيو آهي جنهن جو 300 رپيا بل آ لالا رحيم تي. ادا هي 300 مون ڏي موجود آهن ٿورو بل وڌايو بل ٿي ويو آهي هاڻي 1500 شايد 300 مون ڏي موجود آهن پٺاڻ ڏئي ويو آهي. هوشيار ٿي ٽڪر اڄ فائنل آ اڄ بلا آهن آگو يا 300 رپيا بلا 1500 سائين ماستر سالڪ لاکو ادا ڪامريڊ جاويد احمد لاکو واپس لاڙ وا سخت مقابلو واه واه هوشيار ٽڪر هوشيار ٿي لالا واه ري ٽڪر واه واه ري ٽڪر واه هل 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 خان لاکا پهلوان پهلوان عابد رحيم ۽ اوڏ ٽنڊو لايار ۽ مٽياريون واه واه اوڏ ماڻيو ڀلو جوڙ ٿيو ضمير الله بخشيدي ۽ عالماڻي عالماڻي نوشهرو ڀيل ڪٿي پئي اچي ڀيل پهلوان واه الله بخش الله بخش شيدي ۽ عالماڻي عالماڻي ۽ شيدي پهلوان هڻ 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 واه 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 عالماڻي واه عالماڻي ماري ويو نوشهرو دلو. حاجي نذير نظاماڻي پهلوان معشوق علي بگٽي کي خصوصي انعام ٿو ڏي. ڏاويڙو اميرا ويو ٿورو 2 منٽ شاهزيب ميمڻ پوئتي ٿيو. پهلوان ويو سوڍو جوڻيجو. اسڪار ميمڻ صاحب پهچي ويو ملاکڙي ۾ اسان جو نمائندو ايم پي اي جو اميدوار قابل احترام حاجي بشير ميمڻ صاحب جو برادر. سخت. بشير ميمڻ صاحب هڪ تمام وڏي هستي آهي هالا شهر جي. ايف I جو ڊائريڪٽر بشير ميمڻ صاحب جا برادر سائين نصير صاحب ميمڻ جو هتي اچڻ يقينن ائين سمجهو ته اسان جي لاء خوشي جي ڳالهه آهي ته نصير صاحب هر پروگرام ۾ شريڪ ٿيندو آهي. سائين نصير ميمڻ صاحب جون مهربانيون. مهربانيون ڪوريجي صاحب جون به. واه پهلوان واه. واه ري واه. واه ري. سڀني جون دعائون آهن. ضلعي مٽياري جو صدر. پاڪستان فرسٽ ليگ محترم جي لاء قدر ڪرڻ پهرين گهرجي ها براء معذرت ٿو وٺان برڪت کان. تان جو هاڻ بل مون ڏي ٿي ويو آهي 500 روپيا تان جو. واه پهلوان واه واه پهلوان واه واري نئين مشيدي واه هي آ نئين مشيدي جي. پاڪستان فرسٽ ليگ ڊسٽرڪٽ مٽياري جا صدر سائين نصير ميمڻ صاحب ملاکڙي ۾ پاڻ تشريف فرما ٿي چڪا آهن. پهلوان عالماڻي. تنهنجو انعام اٿئي، تنهنجو حق آهي، تنهنجو پاڙو آهي، تو محنت ڪئي آهي، برڪت پوي. اچي ضمير سولنگي، اچي ضمير سولنگي مولا بشيدي، واه ري عالماڻي واه، واه راهه تڳڙ، حسيني، بابا شير، واه ري واه ري تڳڙ واه، اڄ سي تڳڙ واه ري واه، اڄ راهه تڳڙ راهه با. سائين محمد شريف ٻگهي صاحب جو ٻڌو، گل محمد ٻگهيو. بروهي. پهلوان مولا بشيدي ٿوري لائٽ ٻاريو ٿوري لائٽ هلايو دوست ري گذارش آ موبائل ٻاريو موبائل جون بتيون آن ڪري ڇڏيو شيدي مولا بخش ضلعي مٽيا جو صدر ان سان لاڙڪاڻي جي پهلوان چئلينج ڪري ويو آهي بل 1000 روپيا خوشي جهڙي ڳالهه آهي ته اسان جي ملاقي ۾ موتيء جو داڻو تمام هڪ عظيم شخصيت سائين نصير صاحب ميمڻ صاحب جي مهربانيون جنهن تمام شرڪت ڪري هن محفل کي رونق بخشي. چوندا آهن چڱا چڱائي مان ڪڏهن نه ويچن. بيرو بيرو پوليس پوليس ۽ گذارش آ ڪنٽرول پوليس ۽ گذارش آ ڪنٽرول ڪريو واه ري واه واه ري مولا بشيدي واه واه مولا بشيدي واه دل کڻي آ مولا بشيدي 1000 رپيا ضلعي مٽ. لاکو ادا جاويد احمد لاکو. ماستر سائين سالڪ لاکو، پهلوان شهباز شيدي، عرفان بروهي. واه شهباز واه واه پوئتي ٿورو پوئتي دوستن گلاب صاحب ٿورو 2 منٽ پوئتي پوئتي ٿيو ته ڪا ڏسڻ وجي مامو ڦٽو بکيو. ادا ٻيو ويو يا ٿورو پوئتي ٿيو مهرباني ڪريو پهلوان ٽنگڙ عالماڻي مطلب پوئين سڀ مقابلو وار مرزي وارا واٽ وارا بچڻ ادا آٽو پرتي دو پرتي دو پرتي دو آرام پائي ڪري ڪريو وئي نه.